السلام علیکم دوستو، میں ہاں لجپال سیال تے تساں ݙیہدے پئے ہو لجپال لوک تماشا۔ دیس پردیس دے سارے واسیاں کوں میرا سلام۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، جتھ پیر اتھائیں خیر۔ میں اڄ مشہور و معروف قوال راشد جامی صاحب ہوراں دے کولوں آیا ٻیٹھاں، انہاں دے دولت خانے دے اتے، اور انہاں دے کولوں جناب عالی قصیدہ بردہ شریف سݨدے ہیں یا ݙیہدے ہیں جو ساکوں کیا سݨویندن۔ تساں انہاں دی آواز کولوں، سریلی آواز کولوں مدہوش تھیسو۔ میں تہاکوں جیڑھا ہے نا سئیں ریکویسٹ کرینداں، تساں ویڈیو کوں لائک، شیئر تے پیج کوں لائک ضرور کر چھوڑیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ بہت مہربانی۔ اس کی دنیا غلام ہوتی ہے، جو علی کا غلام ہوتا ہے۔ رنگ حیدر، رنگ حیدر کا جس پہ چڑھ جائے، اس کو ہر جا سلام ہوتا ہے۔ عشق پنجتن میں جو بھی مر جائے، عشق پنجتن میں جو بھی مر جائے، عشق پنجتن میں جو بھی مر جائے، اس کا مر کر بھی نام ہوتا۔